راجہ فضال صاحب گزارش کرساں کہ جتھا بیٹھے سو بڑا سوہنا سوہنا دیدار بنانا سی۔ سائیں بشیر صاحب، تساں کوشش کرو کہ نیڑا اچھنا۔ آکھیا سجنا، سدا پھلاں دی ریجھ وچ رہن والیا، او کدے کنڈیاں نوں ہتھ پے جاوے، بہتا سپاں دے نال پیار دا کم ہاسے ہاسے وچ جانیاں لے جاوے۔ او میرے سجنا، جدوں بجلیاں کڑکیاں شام ویلے، اوئے او وقت نصیبے وی سہ جاندے۔ بدل ساون دے جس دم ارمان برسو۔ بدل ساون دے جس دم ارمان برسو۔ اے ٹھیکیداراں دے پٹھے وی لے جاندے۔ او سجنا، اساں تے نہیں کوئی قصور کیتا، خبرے غیر کیوں اس نوں پسند ہوئی وے۔ بھائی، بدل ساون نے جدوں پروان برسنے، ٹھیکیداراں نے پٹھے وی لے جانے۔ اساں نی پی ٹی آئی نی جدوں نی حکومت آئی نا، اتھے سارے نے پٹھے بہہ گئے۔ بڑا پیارا شعر قاضی صاحب پیش کیتا۔ تے سرکار اس کتاب تے لکھنے، آکھیا، میرے محبوب، اساں تے کوئی قصور نہیں کیتا۔ پتہ نہیں غیر تکی کیاں پسند ہو گئے۔ تے سرکار لکھنے، او میرے سجنا، اساں تے کوئی نہیں قصور کیتا، او خبرے غیر کیوں تساں نوں پسند ہوئی وے۔ جیڑے گلیاں وچ رلنے سن وانگ ککھاں وسیاں، پردے نے بڑے پابند ہوئی وے۔ او میرے سوہنیا، کل تک رہے جیڑے سرعام پھردے، او رتبے انہاں نے بڑے بڑا پیارا قاری صاحب شعر پیش کیتا۔ آخری کلی پر تساں غور کیتی ہوسی کہ دکھیا ڈاڈے استاداں نا چنڈیا میں۔ جیڑا چنڈن ہونا نا، او لوہا ہونا۔ اے ہے کہ شاگرد جیڑے نا چنڈن نہیں ہونے، اس دے شاگرداں پر محنت کیتی جانی۔ تے جیڑا چنڈن ہونا، او اج کل تساں کی پتہ، کھرپا ہونا، دراٹی ہونی یا ہور کوئی چیز ہونی، جیڑی لوہا ہونی، چنڈن ہونی۔ گلاں شعراں نیاں ہن۔ اس مقام تے ایک شعر یاد آیا۔ او لکھدا اے مختصر فیصلہ بس اتنا۔ قاضی صاحب، مختصر فیصلہ بس اتنا، و چنگا او جو غصے نوں سہ جاسی۔ باہروں وے چپ تے بہتری دوواں دی اے۔ کوئی عزت تیری تے میری کجھ رہ جاسی۔ آئے نہ ہووے تماشا شریک ویکھن، پٹھا یار دی تھواں نہ پے جاسی۔ او بولا جھوٹ گمنامی مان جانا۔ او سچ آکھیا تے رولا پے جاسی۔ آکھیا راجیا مسلمان سارے مومن کوئی ہوندا۔ او راجیا مسلمان سارے مومن کوئی ہوندا۔ ایویں آدمی سمجھ انسان کوئی کوئی۔ باہروں سب چنگے، وچوں کئی رنگے، ہوندے کئی رنگے، جانی جان کوئی کوئی۔ او راجیا کلمہ پاک زبانی وی سب پڑھدے، او پڑھدا دل دے نال زبان کوئی کوئی۔ تے پلے آن دے الفی ہزار سنگی۔ اے پلے آن دے الفی ہزار سنگی۔ اے خالی ہتھ دا ہوندا جنان کوئی کوئی۔ لو سرکار، پہلا شعر پڑھیا قاضی صاحب کہ بھل مستی، ہن چھوڑ مستی۔ مستی والے پاسوں لا کے تے ہن آنے کہ خالی ہتھ نا یار کوئی نہیں۔ تے یار اے تساں کی پتہ کہ یار ہونے ہی پیسے آنے نو۔ تے وچ اصل یار وی تھے نو جیڑے یاراں وچ اپنا تن من قربان کر چھوڑے، کسے چیز نی پرواہ نہیں کرنے۔ او یار وی تھے۔ اس مقام تے ایک شعر یاد آیا، آنا یار غمخوار دلدار بہتے، یار غمخوار دلدار بہتے، اوئے پر فرق کیوں دا یاراں یاراں وچ وی۔ او یار سنگ کر کے وسنگ نوں توڑ دے نہیں۔ او بلکہ یاری نبھاون لو سرکار، ٹھیکیدار صاحب نی فرمائش نے مطابق اور جناب ساڈے محترم ناصر کیانی صاحب، انہاں نی خصوصی چاہت، شعر خلیل آصف صاحب نا لکھیا ہویا، کوئی پورا جا تو ماڑے ذہن چ نہیں، بہرحال انہاں نی جڑی چاہت ہے نا، اے کدے بھی ٹھکران نہیں ہونی۔ میاں صاحب نا ایک بول سی کہ مسجد ٹا دے، مندر ٹا دے، ٹا دے جو کچھ ٹہندا، ہک بندے نا دل نہ ٹاویں، رب دلاں وچ رہندا۔ تے سرکار لکھنے، لکھدا اے مٹی نیا بوٹا اج فیصلہ اے۔ مٹی نیا بوٹا اج فیصلہ اے، جے کر تیرے کول آواں تے میں کافر۔ تیری گلی ول جیڑا وی راہ جاندا، جے اس راہ وچ جاواں تے میں کافر۔ اس سوہنا پر اتنا وی نہیں سوہنا، جے انداز اٹھاواں تے میں کافر۔ کل سے توں رٹھا وے، اج ہاں میں رٹھا، ہن جے رٹھا مناواں تے میں کافر۔ اج توں بعد نہیں کرنی میں قدم ہوسی، او ترلے وصل نے پاواں تے میں کافر۔ ہن افسوس لگنا کیتی بہوں پوجا، ہن جے ناز اٹھاواں تے میں کافر۔ جتنا میں رویا ساون نہیں رویا، وے کہ اتھر وگاواں تے میں کافر۔ تے آسن بولن بلان بہوں دور دی گل۔ آئیے۔ آسن بولن بلان بہوں دور دی گل۔ او تجھ ول نظراں اٹھاواں تے میں کافر۔ او دتا دل سی سوئے یقین اتے، میرا دل ہوئے دیوانہ بنایا کرسو۔ اس شعر میں جناب راجہ ناصر ملنگی اور جناب صدیق الرحمان۔ او دتا دل سی سوئے یقین اتے، میرا دل ہوئے دیوانہ بنایا کرسو۔ اے دکھ درد اے وجود کی دور ہوسو۔ اے جدوں ہس کے تساں بلایا کرسو۔ اے چل بن کے ہوسن رقیب کولا، گلاں پیار دیاں مٹھیاں سنایا کرسو۔ اے نہیں سی پتہ جے انجم جی یار بن گئے۔ اے میرے نال ہی ظلم کمایا کرسو۔ لو سرکار۔ نہیں جے پتہ سی یار بن گئے، آپوں ہی ظلم کمایا کرسو۔ ادھر فرمائش پہ کرنے جناب ٹھیکیدار فدا صاحب، ناصر کیانی صاحب اور ساڈے بھائی جناب اختر صاحب اور جتنے بھی اج نی محفل کران والے انتظامیہ اور اس گراں نے سب نی چاہت دے مطابق شعر انور فراق صاحب نے لکھیا ہویا، خصوصی چاہت جناب ساڈے محترم ٹھیکیدار فدا صاحب نی۔ تے سرکار لکھنے ہیں۔ انہاں ساریاں دوستاں نی چاہت نے مطابق شعر انور فراق قریشی صاحب نا۔ جیسا کہ شعر پیش ہویا کہ مٹی نیا پتا اج فیصلہ ای، جے کر تیرے کول آواں تاں میں کافر۔ اسے شعر نی ترجمانی جناب انور فراق قریشی صاحب کرنے پئے، کیڑی گل لکھنے؟ پھر لکھدا اے، اتنی کافر لوگ مینوں مسلمان کہندے، تے ساری عمر اے مسیت وچ گیا ای نہیں۔ او میں سچا تے بھج گئے مخلوق سچی۔ او رستے دین اسلام وچ پیا ای نہیں۔ او جانوں تے دار اٹھا کر دیواریاں وچ، کیونکہ بنی کے کسے نال یاری نہیں۔ او جس نے عشق صدیق مجبور کیتا، او چھڈیا اس نے شرم حیا ای نہیں۔ شہر کہندا میں لٹ رہے موجاں رقیب میرے۔ لٹ رہے موجاں رقیب میرے، تے میری قسمت وچ سدا ہوئے زوال رہیا۔ تے جدوں نال نصیباں ملاقات ہوئی، تے اس مجبور دا کوئی خیال رہیا۔ آ لکڑی ادا جنہاں نے۔ آ بابا یاد کرایا تے کہن لگا، اس اللہ نہیں بالکل خیال رہیا۔ آ مر تک چلاکیاں یار دیاں، ہویا بے نال سمائی تے ڈال رہیا۔ اللہ سرکار۔ ایک شعر تساں کی فرمائشی سنانے ہاں۔ فرمائش پہ کرنے نائک رمضان صاحب اور ساڑے دوست ساما ادریس صاحب، آل مقیم ملیشیا۔ ساڑے محترم ملک نصیر صاحب، ملک ظفر صاحب اور جناب ساڑے دوست نور خان اور عمر جان، انہاں نی چاہت نے مطابق شعر سائیں محفوظ صاحب نے لکھیا ہویا، شعر خالص نشائی طرز وچ پیش کرنے ہاں۔ تو سرکار لکھنے، اے او مسافرا سفر نو جان کر، او انتظام کر لے، او شاماں پے گئیاں۔ او گزرن واسطے راہ پر خطر وچ۔ سپیشل جناب راجہ ٹھیکیدار فدا صاحب اور جناب اساں نے محترم سائیں بشیر صاحب اور راجہ ناصر صاحب اور اساں نے بھائی جناب ماما اختر صاحب، انہاں دوستاں نے چاہت کے مطابق شعر پیش خدمت ہے۔ کسے نے کہن تے جاڑیا نا، کسے نے کہن تے جاڑیا نا، میرے ماہیا چمن آباد رکھیا۔ اے بے شک چمن تیرا لیکن پھل میرا، اے میرے پھل سنگ نہ توں فساد رکھیا۔ او بڑیاں لاڈاں پیاراں سنگ پالیا میں، پالیا میں، میری طرح اس نوں توں دلشاد رکھیا۔ اے سائیاں چمن وچوں جے کد پھل چنیا، اے سارا چمن اے اجاڑ سائیاں رکھیا۔ اے لو جی ہسن کھیڈن وچ وقت اقتدار دتا۔ اوئے ہسن کھیڈن وچ وقت اقتدار دتا، وہ پتہ نہیں چلیا، وہ شاماں پے گئیاں۔ او ہتھ پیر ماراں کجھ وی سجھدا نہیں۔ او خوفاں آن ودھیا، وہ شاماں پے گئیاں۔ او ماراں واجاں میں سنگاں سہیلیاں نوں، نہیں قیام چلیا، وہ شاماں پے گئیاں۔ او عاصم رات دا نہیں کوئی ثواب بنیا۔ او دیوا نہیں بلیا، وہ شاماں پے گئیاں۔ لو دوستو، اے جیہڑی ادا نا نشئی لے، اے راجہ پال کل پڑھنے ہونے، تے میں بہت ساری گھٹ پڑھنا، نشئی لے جس کی آخنے۔ پر نا کہ چس بھی بڑی ہے، ایک کل شعر ہور پڑھساں۔ کون جا آکھے دلدار تائیں، کون جا آکھے دلدار تائیں، وکی سخت ہجران جانو۔ دید دے جا ویران نوں رائے مولا، ہوندی وی جدائیاں گزران اوکھی۔ ٹھیکیدار صاحب نا آرڈر ہے بھائی، اساں کی اک دو دو بیت سناؤ، کیونکہ صبح اساں ڈالی وی کھڑنی۔ ٹھیکیدار صاحب نے آرڈر کی مد نظر رکھ کے اک قصیدہ میں تساں کی اپنے کولوں سناساں، تے پھر تساں کی دو دو بیت سنا کے، اک اک واقعہ کربلا نی گل سنا کے دوستاں کولوں اجازت۔ اک قصیدہ مولا علی مشکل کشا شیر خدا سرکار نی شان وچ، تے سرکار لکھنے ساڑے ساڑے محترم ٹھیکیدار فدا صاحب اور ساڑے بھائی جناب اختر صاحب، ناصر کیانی صاحب اور جتنے بھی اج نی محفل نال تعاون کرن والے انتظامیہ نے بندے اور اس علاقہ گراں نے بندے نے، سارے دوستاں بھرا نی چاہت نے مطابق تو سرکار لکھنے۔ کوئی کالی ونگ ماہیا، ہوئے اللہ کولوں منگیا اے، سوہنے علی دا سنگ ماہیا۔ اساں سارے حیدری آں، اوئے اساں حیدری رہنا اے۔ ہر دم ہر ویلے اساں علی علی کہنا اے۔ اساں سارے حیدری آں، اساں سارے حیدری آں، اساں حیدری رہنا اے۔ ہر دم ہر ویلے اساں علی علی کہنا اے۔ ہر دم ہر ویلے اساں علی علی کہنا اے۔ اساں سارے حیدری آں۔ علی ولی دین رب دا، نبی دا ویر علی، کہندا اے قرآن پیا، جنت جگیر علی۔ علی ولی دین رب دا، نبی دا ویر علی، کہندا اے قرآن پیا، جنت جگیر علی۔ پل صراط اتے، پل صراط اتے، تاں نبی دا بلنا اے۔ ہر دم ہر ویلے اساں علی علی کہنا اے۔ اساں سارے حیدری آں۔ قسم خدا دی مینوں در حق دا سجدہ اے۔ جیڑا علی علی کردا، دم اس دا نہ پجدا اے۔ قسم خدا دی مینوں در حق دا سجدہ اے۔ جیڑا علی علی کردا، دم اس دا نہ پجدا اے۔ ناں میرے مرشد دا، ناں میرے مرشد دا، میری زندگی دا کہنا اے۔ ہر دم ہر ویلے اساں علی علی کہنا اے۔ اساں سارے حیدری آں، اساں سارے حیدری آں، اساں حیدری رہنا اے۔ ہر دم ہر ویلے اساں علی علی کہنا اے۔ ہر دم ہر ویلے اساں علی علی کہنا اے۔ لو بھئی دوستو، اک دو بول تساں کی کسے عورت دا اج کلمے نے سنانے آں۔ اساں نے محترم جناب محمد بشیر صاحب اور جناب راجہ فدا صاحب اور جناب نسیم شہزاد، انہاں نے نال جتنے بھی ساتھی ہیں، انہاں دوستاں نے چاہت دے مطابق۔ بسم اللہ جی۔ انہاں دوستاں نے چاہت دے مطابق۔